بابا ايڏو اڄ اسڻ واڻ ۾ اسان پنهنجون نياڻيون جيڪي هنر جي حساب سان گهر ۾ آمدني جنريٽ ڪري يا پنهنجي گهر جي لاء ئي جيڪي آهن اهي اهڙي قسم جا اڳٺ، ٽوپيون، رليون ۽ ٻيو جيڪو هٿ جو هنر آهي ان جي تحت پنهنجي گهر ۾ يا ان کان علاوه سيل ڪرڻ جي لاء آمدني يا جنريٽ ڪرڻ جي لاء اهي اسان جون ادڙيون جيڪي آهن اهي هٿ جو هنر ٿيون ڪن. آهيون بيسيڪلي اسان ميربر اسان جو ڪم آهي مڇي مارڻ پر جيئن ته وقت گذرڻ سان گڏوگڏ اسان ۾ تعليم اچي وئي آهي يا ٻيا سلسلا اهڙا ٿي ويا آهن جو اسان روزگار جيڪو اسان جو يا اسان جي ٺيڪن تي اسان جي کڏن تي وڏيرن ۽ انهن جي ماڻهن جا قبضا آهن جنهن جي ڪري اسان کي ڏاڍي تڪليف اهي پر ان جي باوجود به اڄ حسڻ واڻ ۾ ادي نالو ڇا اٿئي؟ منهنجو سدورا. سدورا نالو آهي منهنجي ڀاڻجا پر هي رلي ٿي ٺاهي پئي ادي هي رلي ڪيئن ٺاهبي آهي ڀلا؟ ماما هي ننڍڙا پيڙا ڳنڍيندا آهيون وري تئو ڏيندا آهيون سي هيٺئون وري ڳانيندا آهيون پوء وري ڳنڍيندا آهيون. اڇا پوء هي رلي جو ٺاهيو ته اها گهڻن ڏينهن ۾ ٺهي ٿي وڃي؟ هيء هفتي ۾ به ڪڍندا آهيون ٻن هفتن ۾ به ڪڍندا آهيون. صحيح پوء جيڪڏهن وري کپايو جيڪڏهن رلي ٺاهي ته پوء گهڻن پئسن ۾ وڪرو ٿي ٿئي؟ 15 ۾. 15 سو؟ ها، 15. جيڪڏهن سٺي رلي جيڪڏهن هجي اها 2000. اها 2000. ها، لسي لائي معنيٰ 15. لسي لائي 1500 ۽ جيڪڏهن سٺي هجي ته اها 2000. 2000 2500 تي وڪرو ٿئي ٿي. پوء ائين توهان پنهنجي لاء ٺاهيندا آهيو يا کپائڻ جي لاء به؟ پنهنجي لاء به ڪجهه وري ڳڌيون کپائيندا به آهيون. کپائيندا به آهيو ته روزگار هونء ٿئي ٿو ته ڪجهه نه ڪجهه ملي ٿو. ٻيو ڀلا ڪهڙو هنر ڪيو توهان؟ بس مان رليون ڪندي آهيان. رليون ڪندا آهيو صحيح ته معنيٰ روزگار به ٿئي ٿو ۽ ان سان گڏو گڏ اهو به ٿئي ٿو ته ائين صحيح آهي. ڀلا پوء ٻارڙن کي پڙهايو ٿا تعليم؟ ها پڙهندا آهن. پڙهندا آهن نه محنت ڪري ٻچڙن کي پڙهايو ته الله ڪندو اهي توهان جون تڪليفون لهي پونديون ته اڄ هي ڏسو ٿا توهان حسن بس اڄ دور ڇا ٿي ويو آهي دور مهانگائي آهي وڏي ها نه چوٽ پوء هي جو چون ٿا عمران خان جيڪو آهي چڙهيو آهي ان وڏي سهولت ڪئي. ته بس صفا ائين ڀينگ ڏئي ڇڏي آهي عمران. ٻڌو ڀائي عمران خان جي لاء جيڪي ماڻهو اهي ڳوٺاڻا جيڪي ڳوٺن ۾ بلڪل رهن ٿا ته اهي چون ٿا ته ڪاٺڙيون پاڻ ڪيون مزوري مڙي ڪري پيٽ پاليون ٿا پيا مهانگائي وڏي ٿي وئي آهي چوٽ چڙهي وئي آهي وڏي وڏي گذارو تڪليف سان ٿئي ٿو نه ته ڏسو ته عام ماڻهن جيڪي عام ڳوٺن ۾ آهن جنهن جو سبزيون به مفت ۾ مڇيون مفت ۾ پر ان جي باوجود به جيڪو آهي هاڻي گيد ٿي وئي آهي هاڻي گيد ٿي وئي آهي ڪچي ۾ به ڪچي ۾ به ته ان حساب سان هي جيڪي آهن رليون ٺاهي اڳٺ ٺاهي ٽوپيون ٻچڙا پاليون ٿا پيا ٻچڙا پاليون ٿا ته اڄ اسان جي نالو ڇا ٻڌائي منهنجي ڀيڻ؟ سدوران. سدوران هيء ميراڻي ميربر ملاح جيڪا اڄ حسڻ واڻ مان رلين ٺاهڻ جو طريقو توهان کي ٻڌائين ۽ ان سان گڏوگڏ مهانگائي ۽ عمران خان جا به سور سلين سو انهي سان گڏوگڏ اڄ اسان حسڻ واڻ مان رلي ٺاهڻ جي طريقي سان گڏ thank you very much God bless you please Allah.